بیا ما روگیں واجہ عبدالرحیم۔ السلام علیکم۔ وعلیکم السلام۔ واجہ تو جوڑ ئے، طبیعت وش ئے، خیریت ئے، ٹھیک ٹھاک ئے، صحت وش ئے؟ دگہ چوڑ ئے، ما اسحاق خاموش آں۔ اسحاق خاموش ئے؟ آہو نا۔ ہاں۔ کلا 2 سال پد تئی کرا شکاری اتکگاں۔ 2 سال چہ پد ما واجہ کرا اتکگاں، واجہ عبدالرحیم ئیگا، واجہ عبدالرحیم، ہما واجہ عبدالرحیم ئے، آئی جذبہ، آئی طاقت، آئی واجہ عبدالرحیم لوگ ئے۔ ما شمارا واجہ عبدالرحیم لوگا پیش داریں، واجہ عبدالرحیم گوما گیشتر گپ کنیں، واجہ عبدالرحیم گوما گیشتر۔ روچی واجہ عبدالرحیم تو زان چچو پاکٹ سگریٹ کشے؟ روچی سئے۔ سے پاکٹ۔ من باز کشم۔ گڑا ترا اے کوہ سر کپگا واجہ مسئلہ نبی تو سے۔ نہ، درائیں دنیا کا وارتر۔ گڑا اے زر ندیاں واجہ عبدالرحیم؟ انچو، انچو وران روان؟ انچو وران روان۔ چنان بران چٹنی ٹیم بکن، چنان بران۔ دیوال۔ اولی سالاں کہ تو ادا اتکے، ادا لوگ ہچ نیست؟ ہچ نہ بیتا، جنگلی بیتا نا۔ گڑا تو کہ ادا اتکے، گڑا تو ہمے درچکانی چیرا انچو نشتگے؟ ہما انچو نشتگ، ہمدا لوگی بستگ اودا۔ ایوکا بس۔ ادا گڑا واجہ تو چچو فاصلہ، چچو دور تو شہر جتا؟ سیدا پنچ گام اشتگاں۔ پنچ قدم۔ اچھا، پنچ قدم آتی نزدیک سید؟ قدم من ہمیچ کشتگ، من جتا یہ نشان سرا گادا۔ گڑا سید نہ تتکا؟ نہ، نہ، من نگندی کوئی تتی۔ تو سا گڑا چو وتی داشتا واجہ عبدالرحیم؟ گونک تو برتگن۔ باز چٹنی ٹیم با اتکگ گونی پرت جہلا بیتگن۔ من گوشت چنے؟ ہاں؟ بیٹری چارج مانی، سولر ڈانا ایر کن بیانی۔ سولر گڑا ای ویئرنگ وغیرہ تو وت کتا واجہ عبدالرحیم؟ ہاں۔ تو زانتے شن ویئرنگ میں تو گڑا ہرچ کار زانے شکاری؟ ہاں، نہ، من شکاری چی گوشم؟ تو حساب چون؟ من بہا نکتا ہے۔ جنبا ہر یا ہم بھی 1000 کیلو برا گیشتن۔ ہاں۔ ہمیں تومن ہر کس روپتگ بورتا، وارتا ہے دا ریتکا پوخ ہو گاڑی جاگہ نبیتا۔ ہم ٹیم با۔ یہ بزن 240,000 تو گپتا، یہ بزن ہچ نہ۔ یہ ہچ نہ، من گیپ 10 لاکھ۔ 10 لاکھ؟ 10 لاکھ، 9 لاکھ من گروں یا۔ ارے، یک جستے من ترا دائما کتا، من تو ادا ایوک نشتگ ئے، ادا بچا انسان سر نادراہی، بیماری یا۔ نا مردم مفت گڑا تو چون کنے وہدے ترا تپے، کلگی، چیزی؟ من ٹیلیفون یا رسم، من ٹیلیفون کنوں، نہ رسے من مروں۔ ہلو۔ اوہو۔ نہ، تئی کرا گڑا گولی و چشیں چیز ایر نی؟ بلے چو گولی وہا۔ ہاں۔ دردی گولی۔ چو برے وہدے چو بوتگ کہ تو سک تکلیف بوتگ ئے؟ نہ، نہ، نہ۔ شکر۔ ترا شکاری وتی کسانی یاد کے، وتی آ ملک یاد کے؟ منا یاد کے ہو نا۔ ہاں۔ کماش چی کتا؟ کماش شکاری بوتا؟ کماش شکاری بیتا منی۔ شما چیچو برات ہے؟ ما چار بیتگیں، یک کہ مرتا گاڑی ءَ جتا۔ آ دگہ برات چی کنے؟ وابتیو کا مواد چوک سوندے بون کا، وابتیو کا من دی چیت کے کاشتی بون کو برگاش۔ می ہمای من کارا کار ندار۔ کار ندار۔ ہم جنان ماستے مسعود گیا۔ تو شکاری بلائے تو جنانی ماستر کا سود کا۔ مارا نو چتو ترسی بلے۔ گڑا ایسا موٹر سائیکل چلائینگ واجہ عبدالرحیم کیا چی سکتا؟ من دیر سکتا۔ روسی، روسی بیتا والا۔ ہاں۔ او صدی موتور یعنی 1500 تومن بیتگا۔ 1500۔ ہما دورا۔ ہاں۔ ہما دورا سکتا۔ پاسنجر کشتا، مردم کشتا؟ نہ، نہ، انچو سوار بیتگا۔ شکار شتگے گڑا تو پادانی شتگے، شکار شتگے؟ کمی نے کہ رو کمی نے۔ بلے تو گڑا ترا زر کمی نہ، تو گڑا قوت۔ بیا ہمودا۔ گڑا ما ہمے گوشاں تو پرچے قوت بیا ہمودا تو ادا من ہمودا بیا ماہی موتر لک کلدار نہیں۔ گڑا تو پرچے، پرچے ترا باغ دل تو نزانے ادا چین سوا من رسی۔ ودا من چیر رسی۔ اے گپ است۔ ہاں؟ اے گپ است۔ ادا ہیچ، ودا من ہیچ نہ رسی نا۔ تو ثواب ہاترا نشتگے۔ دراجانی ذکران پہ ما یہ دراج۔ ہاں، ہاں، ہاں۔ دونا کوٹنی۔ واجہ عبداللہ تی لوگا بچاریں۔ بیا، بیا۔ من گران کن تو، گران کن تو زارن، یعنی چار کے ساتھ۔ ہاں، یہ سولر ہے۔ شنگ اندے اوردینی، آسم منی گن سولر اوردینی۔ ہاں۔ ہمشان بوتگاں نا۔ اے شکاری، اے تئی تاپگیں؟ یہ تاپگیں، ہاں، شنگ۔ یہ تاپگیں۔ یہ تاپگیں، شنگ دیے۔ ہاں، اشی سرا تو نان ہمشی سرا پچ۔ من بچون، من پاکا ہاں، وارتا ہاں۔ وارتا ہاں۔